Loqam ke abdiddiye. عندك جيه كوني. Tamam. Ka khud. كوني هنا. انا عقودة يكون مخطوطة. عقود كوني هنا عقود هيدي. No, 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 no. بقول بس شوف. اوه قام ندينو. Tamam. سرقة قارئ. متر جوز بيش كرنا ها ابو 400 متر. فهمي عربي 400 متر بيجي ها. تمام. أنا نكون صار عمار 400 متر تمام. سمت. اسرق المفتاح. وجوها. ابو هو. عود. لا خوي ما خوي ما كان. او نو نو ماشي او ما كنا. تدي. إيه. خنجر رستم. هو ما كان. او ما كنا او انا وزن يا اخوي. أنت كي ما. هو عم ساعة كليخ كوش بنقل كي كوش. بس عم ساعة كليخ ساعة كي خيني باخن سنة خيني باخن. خوي ما خوي ما كان. خوي ما. انا خلاص ما بتشيت هم. بابي. اه. شو خوي ما كان تمام. الوان انا بناخن بناخن حبيبي. سجا. تدير مناخن. بابدي من نوي كلا قرب شمو. اتشود تشيم لما دخلت. سجا قال كلا قرب تايم تدي قال يجيك من اوبر. انا مو بيخلص بي. بابي. من ما كاسي تمام. نو تمام. ما كاسي. سي ما ديش نا. من ما كاسي تمام. نو نو تمام. ما كاسينا من الجواري تنتظ من انا عم لعبخن. نو ما سين. لنا خمنا المخن. طلع خير. شو واي تمتل لكن ما كل واجد تمتل لكن. تمام بالله. عم بشتكي ابني. انطلق يا أيها. شو ترجم تقاشكي؟ شو ترجم تقاشكي؟ ايوه. هوني. هناك. عم كيوان جنبي عم كي تجيب. ها هو حامل المفتاح المنشود. عم بشتكي ابني. وقت كليب باخذ. عم كي تجيب. عم بروح ما بتكي ابني. من ما زو كليب وابا بوشي بس كوبي. وعم بيزي بتكي تمام. وابا بس ها هو كليب حامل وابا. المفتاح المنشود. عم كان كي تجيب كم هم ما عم كي تجيب. خويكن. نعم كي خوين كان قاعد شو كان مشكلة قلعة يعني اشتام كي يروح حاول كان قلعة كان. ترى نوكل. من طرق الرابع رابع رابع. أو يجرى عرب. وجي خش خارج. لا لا أنا كوش في نابل أكي قلعة جيبك وجه. يا كام نقول غروي يا كي قلعة جيبك وجه قلعة تجيشه تديه. نجيب بران. ليه؟ منو في هارم؟ عايش تاكل كامر بس كمار. نماس هارم نو مارا مارا. نو بس. منو في هارم؟ بس أنا برتغالي. ما أنا برتغالي عمل ليخن وعمل برا تمام. نبرا بكم قوم نقطع غاسكي. كيوني. وبس اسمه. عليه هونو كلمة خن فأنا في كريتي ببم وأزيد برو خبوبي برو برا تمام. بس كمان جوكي برتغالي. قولوا عليك. أوبا يا كيزي أوبا. يكي هو أبو دمار سمر باورتين داوك ها عمي يكي موري هاي. احرص على وجود الشراب الوافر. هناك هناك. وابي خل وري. انتزعت المفتاح. أحصل الآن على المكافأة. علي حضور المزيد من الحفلات. سكة مكريد بتري. بدون كاس مبحثي. أولي. كده يكي المدرنة. Xwînê. Hîn çi? İki لا تقتل أي شخص. Çi çi xaskine? آه لا تقتل أي شخص. Tak. آه تبي ما Gumara. أنا قالك أم كاسي ناكوجن Ma guza tamam. أم ده Ma guza. مهلا ماذا؟ مهلا لطشتي لو قمر. سكا على ناخن تدي لأنه أو أو تين أو نو دارم كرر تمتد تمتدي. وجدت. آه كنا قلت شوف برا والله دقوا في شو عم بدي. لا تبي من يمكن أقف خلصنا. لو كوني عم حشري قران. يا انا ما كاتب مشيت دي دي شو شو خاسكي؟ السلاف عبود السلاف عنال تاع نوخن باشه دقای مهمه ده بعدشه ارتق چول تا دقیقه تیجون تا سن گفت نه که اگر دوشون من نخستن تدی اگه چطور کردم لو أرشدني يا إلهي. شكرا. اگه خب برگینم حسرن Makine. Çocuk da خاسكي Çocuk da خاسكي ما كنت خاسكي بخير. هم کی بالا بکنم ما بقول شكرا. او قایده مزن نکنه كوني یا كوني متجه عسکره تسمح هنا الآخرين بالاختلاط مع الضيوف ونحن لا. إننا عالقون هنا. هنا. سنحتاج إلى معارف من أجل ذلك لكن من هذا كسجور هذا كسجور. لن يحدث شيء ثم سأواصل المراقبة. كان جديا مع أكياس ممتلئة بالذهب. هراء نحن نحن تراجع. كثيرا فليجرؤوا على لدينا رفقة. انذار! استدعوا الشرطة! مهلا ماذا؟ سنكون مستعدين نحتاج إليها. جريمة! القاتل هنا! حان وقت الاختفاء. أعطاني هنا. هم کی قطعه کردم وصلت. أوكي أوكي. یک دوست کی إيه بس بس يا غيرك. هم دیگه بکش No. اما خواه أخاك. بس كده اما نصح بلا ابنو چی نعمل يخن تمام أنا عمد أنا بقي أبغى ولا رخاك. خانو. اوا ویل داره نکو چی همه در که در بخوری دیار چه بابا شو چی تمام ما شو. بس شيني. او چی أخاك. طريقة. مهلا مهلا. طيب دقي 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 دقي. أما كان هارب. لقيت حتما. ماذا؟ انزف! رابا رابا رابا. هو يا جماعه حبيبي حسنا سأنجح. أما كان وارم. أما كان ونقل. قصدي كان. هذه ما. Belkî nikarin bi xwe bikin ne? Belkî çavê xwe min ket ortaxeke ez mêrim ez bikujim. Ezerî. Ê paşê paşê hûn paşê kê? Paşê kê senga bir çaye. Otorê dî, otorê dî. Ûnê. Hor, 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 hor. Kesra olmaz. Ab olmaz da. خلي بالك. اوكي. واحدة. Ava hamamê. Avukata hamamê. يا عيوجو يا عيوجو طريق الصلاة بابا ده كارت حمامي Tiştene. زر هم جيل أولابي هم جيلسكي عايزة كتير شكرا هذا كارت هذا هذا ما كان هيا اسرق. اسرق المرآة. كل حمامي كل حمامي اسرق المرآة. كل حمامي يا حمامي بينك بينك نعم. تبي برضه عينك هاي كوني عينك. عينك. اسرق المرآة. عينك كبير. إنه النظام. أيها الحرس عاقبوا هذا الأحمق. يا عيوشو يا عيوشو. استدعوا الحراس إنه هو المطلوب للعدالة. تاج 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 تاج. أي هو. عمل رائع لكن لا يتسع وقتي للإعجاب الفارغ. وين تقول دينكم؟ سليم عبر. نظام كي كيرو طلب متعاقد. ما الذي؟ يا موضوع نابو شباكي منابني جنيه قال جنيه ترى مثلا. كلام بكشتو. يا المشكلة لا تقتل أحد. مش شوري باحترام كده. Did you go Did you tarqaskina? Okey. Did you tarqaskin? Oni yegi jowe. Onu da ne ki ya. Şu. Kuli ha. Kuli. Bizim. Kuli. Tarqaskina. Onu da ne? Oradan demine. I love you. See, I love you, baby. Because يا حبيبي. إخفاء الغرض. ليه؟ أوصل المرأة. ها هو مكان التسليم. أثق أن الشخص المناسب سيعثر عليها. ها سرقة المرأة البرونزية. اكتمل العقد. لو كان عقد ما تمام كر. لديه. به. نقول شامة مهم قدنا. وش كان سات ولكم. كعقود عقود شاية. مو تاجر أسلحة سرقة قائد البختية. أمام تاجر. عم نقول أخرى عن تاجر. تغزف وين بيدر عم بين حلقتي بلا حلقة بس هنا وين حلقتي إن شاء الله عم يعمل تاجر سلاح وسرقة قارب ومخطية يعني ساكن. تمام يلا باي باي.